تۈركىيە ئاكتىپ تېلېۋىزىيە قانىلىغا تېلېفون ئارقىلىق باغلانغان ئۇيغۇر ئابدۇراخمان ساتىقنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسان قېلىپىدىن چىققان زۇلۇملىرى ھەققىدە قىلغان سۆزلىرى زور تەسىر قوزغىدى. خىتايدا ئوتتۇرىغا چىققان كورونا ۋىرۇسى ۋاباسىنى ئاللاھنىڭ خىتايغا بەرگەن جازاسى دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرگەن ئابدۇراخمان ساتۇق ئۆز كەچۈرمىشلىرىگە بىرلەشتۈرۈپ خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن كەمسىتىش سىياسىتى ھەققىدە توختالدى ۋە خىتاي بىزگە نېمە كۈنلەرنى كۆرسەتكەن بولسا، ھازىر ئۆزلىرى شۇنى كۆرۈۋاتىدۇ، دېدى. ئۇ ئۇيغۇرلارنىڭ بۇرۇن خىتاي شەھەرلىرىدە مېھمانخانا تاپالماسلىق قاتارلىق كەمسىتىش مۇئامىلىسىگە ئۇچرىغانلىقىنى، ھازىر بولسا خىتاينىڭ دۇنيا مىقياسىدا كەمسىتىشكە ئۇچراۋاتقانلىقىنى ئېيتتى. ئابدۇراخمان يەنە خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ يېقىندا قىلغان «خىتاينى توسۇپ قالىدىغان بىر كۈچ يوق» دېگەن سۆزلىرىنى خاتىرىلىتىپ ئۆتتى. مۇسۇلمان دۇنياسىنىڭ، بولۇپمۇ ئەرەبلەرنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا سۈكۈت قىلغانلىقىنى تەكىتلەپ، 21-ئەسىردە ئىنسانلار ئايغا چىقىۋاتىدۇ. لېكىن بىز شەرقىي تۈركىستاندىكى ئائىلىمىز بىلەن ئالاقىلىشالمايۋاتىمىز. يەنە كېلىپ بۇنى ئىسپاتلاشقا تىرىشىۋاتىمىز. ئىنساپ قىلىڭلار، قېرىنداشلار، دېدى. خىتاي ئىشغالچىلىرى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا يەرلىك مىللەتلەر پەرزەنتلىرىنى ئاتا-ئانىسىدىن ئايرىپ، خىتاي ئۆلكە شەھەرلىرىدە تەسىس قىلىنغان ئاتالمىش شىنجاڭ سىنىپىغا ئەۋەتىش ئارقىلىق، ئۇلارنى تېخىمۇ تېز خىتايلاشتۇرۇش ئۈچۈن بىر قاتار مېڭە يۇيۇش پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىۋاتقان ئىدى. جېجياڭ ئۆلكىسىدە شىنجاڭ سىنىپىدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار بىلەن سۆھبەت ئېلىپ بارغان زىمىستان تورى مۇخبىرى بۇ ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن خىتاي كوممۇنىست پارتىيىسىگە بولغان ساداقىتىنى بىلدۈرىدىغان ئىمتىھانلاردىن ئۆتكەندىن كېيىن يۇرتلىرىغا قايتۇرۇلۇپ، ساقچى ئورگانلىرى ۋە مائارىپ ساھەسىدە خىزمەتكە تەقسىم قىلىنغانلىقىنى بىلدۈردى. ئاممىۋى تاراتقۇلاردا بولسا، ئاتالمىش شىنجاڭ سىنىپىدا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك قامال قىلىنغان شەھەرلەردە قاپسىلىپ قالغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان ۋە 20دىن ئارتۇق دۆلەتكە تارقالغان كورونا ۋىرۇس سەۋەبلىك ئۆلگەنلەر سانى تېز سۈرئەتتە ئاشماقتا. خىتاي سەھىيە كومىتېتىنىڭ بىلدۈرۈشىچە، يېقىنقى 24 سائەت ئىچىدە ۋىرۇس بىلەن يۇقۇملانغان 73 كىشى ئۆلگەن. بۇنىڭ بىلەن خىتايدا ئۆلگەنلەر سانى 563كە يەتكەن. خىتاي مىقياسىدا يۇقۇملانغانلار سانى 28 مىڭدىن ئاشقان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتايدا بىر بوۋاق تۇغۇلۇپ 30 سائەتتىن كېيىن كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ۋىرۇسنىڭ بۇ بالىغا قانداق يۇققانلىقى ئېنىق ئەمەس. يەنە بىر تەرەپتىن، خوڭكوڭدىن ياپونىيەگە كەلگەن ۋە 3700 يولۇچى بار بولغان بىر پاراخوتتا بىر يولۇچىدا ۋۇخەن ۋىرۇسى بايقالغاندىن كېيىن، 2 كۈندىن بۇيان بۇ پاراخوتتىكى كىشىلەر بىر-بىرلەپ تەكشۈرۈلدى. ھازىرغىچە 10 كىشىدە ۋىرۇس بايقالغانلىقى بىلدۈرۈلدى. خوڭكوڭدا بولسا 800 كىشى ئولتۇرغان بىر پاراخوتتىكى يولۇچىلارنى بىر-بىرلەپ تەكشۈرۈش داۋاملاشماقتا. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان كورونا ۋىرۇسىنى تۇنجى بولۇپ دۇنياغا ئاشكارىلىغان خىتاي دوختۇر لى ۋېنياڭنىڭ ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ ئۆلگەنلىكى بىلدۈرۈلدى. خىتاينىڭ زۇۋانى بولغان يەر شارى ۋاقىت گېزىتى دۇنيانى قورقۇتۇۋاتقان بۇ ۋىرۇسنى تۇنجى بولۇپ ئاشكارىلىغان ۋە ئارقىدىن جەمئىيەت تەرتىپىنى بۇزۇش بىلەن ئەيىبلەنگەن دوختۇر لى ۋېنياڭنىڭ كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ ئۆلگەنلىكىنى خەۋەر قىلدى. يەر شارى ۋاقىت گېزىتى بۇ خەۋەرنى دوختۇرلارنى كورونا ۋىرۇسى ھەققىدە ئاگاھلاندۇرغان ۋە جەمئىيەت تەرتىپىنى بۇزۇش بىلەن ئەيىبلەنگەن دوختۇر لى ۋېنياڭنىڭ پەيشەنبە كۈنى ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ ئۆلگەنلىكىدىن خەۋەر تاپتۇق دەپ ئېلان قىلىندى. دوختۇر لى 2019-يىلى 30-دېكابىر ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا ۋۇخەن ۋىرۇسى ھەققىدە ئاگاھلاندۇرغاندىن كېيىن ساقچىلارنىڭ پاراكەندە قىلىشىغا ئۇچرىغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاش دەۋاسى كېڭەش پالاتادا ئاۋازغا قويۇلدى. كېڭەش پالاتا ئەزالىرى ترامپنى گۇناھسىز دەپ قارار بەردى. تۇنجى بولۇپ ھوقۇقىدىن قالايمىقان پايدىلىنىش ئەھدىنامىسى ئاۋازغا قويۇلدى. ترامپ 48گە قارشى 52 ئاۋاز بىلەن ئاقلاندى. ئارقىدىن پارلامېنتنىڭ خىزمىتىگە توسقۇنلۇق قىلىش ئەيىبنامىسى ئاۋازغا قويۇلدى. ترامپنى ئەيىبلىگەن 47 پارلامېنت ئەزاسىغا قارشى 53 پارلامېنت ئەزاسى ترامپنى گۇناھسىز دەپ ئاۋاز بەردى. بۇنىڭدىن بۇرۇن، دېموكراتچىلار كۆپ سانلىقنى ئىگىلەيدىغان ئاۋام پالاتاسى ترامپنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاش قارارىنى ماقۇللىغان ئىدى. ترامپ ئۇكرائىناغا بېسىم ئىشلىتىش ئارقىلىق 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمىنىڭ دېموكراتچىلاردىن بولغان نامزاتى جو بايدېننى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان دەپ ئەيىبلەنگەن ئىدى.